enregistrer. Ça fait donc l'enregistrement là-dedans, on le partage d'écran. Voilà. Donc, je vais comme l'écran d'hier. On va quitter le charge. كيف صافي دونك غادي نمشيو نفتحوا. انا خدمت معكم ديك النهار العادي، دابا نفتحوا استدراكيه. شوفوا معايا هذه الاستدراكيه هذه. شنو هو ليكزامان بلاش نفتحوا اورغانيزاسيون دي كورليسي كوردينيسيون سيكو examen national télé 19 rattrapage. Voilà l'examen ها هو اش كيبان لكم. سميت لونتربريز كيبان لكمش؟ Ensemble Maroc. Voilà, ensemble. Ensemble, elle dit assemble. Ensemble, assemble. Elle dit ensemble, c'est une entreprise de quel métier? C'est quoi son métier? Qui est le métier d'entreprise? D'entreprise, voilà. Donc cette entreprise assemble, c'est la restauration et services entreprise. Ben Kiren. Ah ouais, des tels. Donc, Hnaya, on a deux premiers documents. Donc, un premier document, on a présentation d'Ensemble Maroc. Deuxième document, la restauration collective, état des lieux, développement de l'activité. Donc, les documents, les examens nationaux qui sont le premier document sur la présentation d'entreprise, le métier, la mission, les forces, les faiblesses. Le deuxième document, le contexte d'entreprise, les opportunités et les menaces. Troisième document, la stratégie. Et ensuite, les croissances régulières, le développement de l'entreprise. Comme également le document qui est là, le chiffre d'affaires, comment il a augmenté. Donc, première question, relever le métier. On va en revenir. Allez, entre vous, Ayman, Taibi, qui peut me dire le métier? Donc, j'obtiens les seuls le métier, non? J'obtiens les noms. L'activité. Voilà, c'est l'activité, la restauration et services d'entreprise. Maintenant, on passe à la deuxième question. La deuxième question, c'est la mission. Alors, je vais le document out. Pour le lier à la mission à partir du document le document 1.1. Donc, un document قدامكم. Lisez le document. Ayman, Mohamed Amin, كتسمعوني؟ Alors, قراو le document الأول, présentation d'ensemble, وقولوا لي quelle est la mission de l'entreprise. Ça va très toi? On ne pas. Fournir des moyens nécessaires pour innover et créer de nouvelles recettes répond aux besoins des clients. Voilà, c'est ça. Voilà, il y a la mission. Donc, on a de la mission a dit fournir aux citoyens. Donc, fournir. Donc, on a fournir les moyens nécessaires pour innover, créer de nouvelles recettes répondant aux besoins des clients. C'est ça la mission de l'entreprise. Ça fait? Donc, les autres élèves sur la mission? La mission, c'est l'objectif de l'entreprise. Qu'est-ce que l'entreprise cherche? Donc, l'entreprise, on doit toujours chercher les verbes d'action du genre l'entreprise veut, l'entreprise souhaite, l'entreprise espère, l'entreprise, etc. On a un verbe d'une autre forme. L'entreprise s'efforce de. Donc, s'efforcer de, ça veut dire qu'on s'efforce à faire quelque chose, à atteindre un objectif. Et donc là, l'objectif, c'est s'efforce de quoi? De fournir les moyens nécessaires pour innover et créer de nouvelles recettes. Allez, on passe maintenant à la mission peut être les clients. Oui, c'est-à-dire que l'objectif que l'entreprise veut atteindre à l'encontre des clients, c'est-à-dire à travers son produit, quel est le service que l'entreprise va rendre aux clients. Donc, la mission, c'est par rapport aux clients. Si on dit par exemple l'entreprise Danone, elle veut fournir des produits de bonne qualité pour améliorer la santé des clients. L'entreprise Renault veut fournir des voitures pour déplacer les clients. Et donc, toujours, la mission, c'est par rapport aux clients. Oui. Ça fait? Alors, on passe maintenant à la question suivante. La question suivante,
Donc la première question, c'était le métier, la mission. Maintenant, une finalité économique. Donc la finalité économique également, on peut la trouver dans ce document même. بروف واش دوكيمون ان ولا دو؟ فاحنا دابا le premier document اش كيهضر على l'entreprise, la présentation de l'entreprise. D'accord. هنايا عاوتاني le deuxième paragraphe لقينا فيه عاوتاني la mission. Donc on va passer à notre document. Donc je fous le deuxième document ou je fous le troisième document. لأن دائما la mission, la finalité économique كتجي مع les stratégies parce que la finalité c'est un élément de la stratégie. La stratégie كتبنى على les finalités. Donc هنا نقدر نلقاو في le document الثالث développement de l'activité نلقاو واحد la finalité économique. يلا يقراو غير الدوكيمون الثالث غتبان لكم لا فيناليتي. واش ايمن باقي معنا ولا مشى؟ معاك الاستاذ معاك. واش شارك معنا شويه شنو هادشي دابا؟ قرا الدوكيمون تخلي غير ايه بوحدها. لا انا كنشوف الاستاذ. يلا ايه ايمن فات فيت باسكو 40 دقيقه اللي عندنا راكم عارفين بان زوم غير 40 حيت دقيقه. انا باقي ما كيبانليش الدوكيمون ثلاثه، باقي قدامي غير ان و دو صافي. هذا هو المشكل ديال هاد الكونيكسيون. بان دابا ولا مازال؟ ماشي هو السطر الاولي. Vas-y, Qra. De maintenir son rythme de développement par la conquête de nouveaux marchés. Voilà, Assab Maroc a la volonté d'étendre. Donc, même l'étendre. Étendre encore son activité et de maintenir son rythme de développement à la conquête de nouveaux marchés. C'est une finalité économique. Pourquoi? Parce que c'est l'objectif de qui? Qui veut étendre son activité économique? Qui? Ensemble. L'entreprise. L'entreprise. Et donc, les finalités économiques, ce sont des objectifs de l'entreprise. كل مثلا طلبنا فينيتي سوسيال كنا نفتشوا على فريز كتهضر على سالاريي فينيتي فوالا سوسيتال نفتشوا على فريز كتهضر على l'environnement فوالا هكذا. Et là on passe maintenant à la question suivante. ها هما لا كيسيون عرفتوا شنو غادي يمكن لي كيسيون نطبعهم هكا نبقى نقرا نيشان من الورقه ما نبقاش كل مره نطلع هبط ونامبريمي هاد لاباج هادي. احسن. شحال الرقم ديال هاد لاباج ديال من دوشي نامبريمي شي تخابط. La page numéro 3, ça fait imprimer la page numéro 3. Page 3. Ok. Entre-temps, tu m'as dit la question juge, il y a repérer deux forces. Les forces, elles sont dans le document qui est dans l'entreprise. Donc, on a le document qui est dans l'entreprise. On a une présentation de Assam Maroc. Donc, on a le document. نشوفوا يقدر يكون دوكيمون اخر. نشوف لو دوكيمون بالضبط هنايا. كيبان لكم الدوكيمون؟ فوالا دونك شوفوا هذاك. بروف لا بوزيسيون ديالها تقدر تكون اون فورس. La position, ça dépend de la phrase. Vas-y, قرا la phrase كاملة. Et le troisième opérateur du marché de la restauration collective après ستارلولي في الدوكيمون. لا غير كنقول انا بان même si c'est la troisième, peut-être que sa position n'est pas suffisante. يعني si c'était un leader, première place, نتفق معك نقول position de leader c'est une force. Mais la troisième, فهمتي, ça veut dire qu'elle a déjà deux concurrents les فايتينها. Donc on ne peut pas dire que c'est une force. حنا في القسم اللي بديتي في القسم كنا ديما كناخذوا la position de leader, le premier sur le marché, تما كنقولوا force. Mais دابا هنا لا. C'est bon, donc هنايا في le premier document. شوفوا الدوكيومون الاخير دوكيومون واش كيبان لكم شي فورس. Dernier document ou croissance régulière. كيبان لكم شي فورس في la croissance régulière. شنو الدوكيومون كيبان لكم قدامكم دابا؟
الأولي والثاني. داكوغ بلاتي خصكم كتقطع شي شويه باش يبان لكم الدوكيمون الاخير. في الاول والثاني بان لكم شي فورس. ما مبانش. شوفوا هنا بطل الرابع، شوفوا الرابع عاوتاني هنا في الدوكيمون الاول كاين واحد غير ما بان لكمش. نقول لكم انا شوفوا هنايا le deuxième paragraphe في الدوكيمون الاول l'originalité. L'originalité se réside dans sa manière de s'approprier des lieux, de leur approprier une ambiance particulière et d'en faire plus d'un restaurant un lieu de vie. La phrase, c'est une force. C'est-à-dire que l'entreprise, elle se démarque de ses concurrentes par cette originalité. Donc, l'originalité, c'est une force. D'accord. La force, وزيد une autre force في الدوكيمون الرابع. إذا كيبان لكم الدوكيمون الرابع، عرفت شكون كيبان لكم دابا؟ واش باقي الأول ولا الرابع؟ دابا الأول. فوالا دونك هذا الاول. حنا لقينا دابا هاد الاخر. نشوفوا الدوكيمون الثاني. هذا في الدوكيمون الرابع. واش كيبان لكم ولا مازال؟ باقي. كيبان ثقيل. في الدوكيمون الرابع ايمن الا كيبان لك شنو مكتوب تما؟ avec l'exploitation de plus de 65 points de restauration. Voilà. هنا الا كان قلنا entreprise a plus de 65 points de restauration, ça veut dire 65 restaurants. Est-ce que c'est une force ou pas? على حسب واش هي قدرت تجيري ديك لي ريستورون كاملين Voilà, elle peut gérer puisque هنايا كيقولوا avec l'exploitation de, c'est-à-dire que l'entreprise exploite déjà, elle exploite déjà plus de 65 points de restauration et plus de 25 000 repas par jour. Donc l'entreprise c'est une force. Voilà. Donc هنايا صافي سالينا. Donc شحال طلب الدوكيمون في لي كيسيون عندنا شحال les questions dégagées pour ensemble deux forces. Ça veut dire en deux sur ثلاثة dégager pour ensemble deux opportunités. On a les opportunités ramènent au document état des lieux. Document 2, la restauration collective état des lieux. Donc là document 2 ou حاولوا من document 2 تلقاو deux opportunités et deux menaces. C'est très simple. يلا rapidement. اللي لقى l'opportunité ولقى la menace يقولها باش ندوزو السؤال 4. وبالمناسبه نذكركم بان راه في راسكم بان راه سانتيز ما بقاتش، وبان الدرس ديال لا ريمونيراسيون لو بلان سوسيال وهذوك الدروس الاخرين ديال الجيغاش ما بقاوش. سكيفان الوطني ولا ساهل دابا كلشي من الدوكيومون، ما عندكش مشكل. هذا العامات فوالا يعني نتوما دابا محظوظين في هذا العام هذا بارابور للسنوات اللي فاتوا اللي كانوا كيدوزوا التلاميذ داكشي كامل. يعني نتمنى ان هادشي يبان بديمونسيون، يبان بدي بون نوت ان شاء الله في ليكزامان ناسيونال، وما نشوفش اللائحه ديال المستدركين طويله ان شاء الله. بروف واش نقصوا اللغه ديال زعما ديال الحصص الوطنيه ولا بقاو كيما هما؟ كنت عرفت نقدر نجاوبك دابا. نقدر نحل الفيشي تشوفوا الفيشي د اللغات ديال التوقيت. واخا انا نغيزومي هذا وغادي نمشي للواتساب، نمشي لاخر حاجه صيفطها لنا المفتش ديالنا. دونك ياك المرضي شنو هذا؟ مريم هي اللي كتهضر. نشوف البروفيسور ليكونومي فين هو الجروب ديال اساس ليدا نجي هنايا كاين واحد ليماج شي هادي ما عرفتش كيبان لك هاد ليماج هادي ولا نزيد نزومي؟ بلاتي نزيد نزومي باش تبان لك اكثر لان كاين فيها جميع الشعب. بغيت نبين لك غير ديال السونسيكو ديالكم نتوما. غادي نزومي كيبان مضبب. ونقول لك واخا ما كيبان لكش. بالنسبه للماده
ديال سيونس ايكو اللي هما نتوما الاقتصاديه عندكم الكونتابيليتي من 8 ل 11 في النهار الاولي في الصباح. دونك التوقيت ما تبدلش، كونتابيليتي باقي 3 سوايع. عندكم لونغلي من 3 ل 5 في العشيه، التوقيت ما تبدلش باقي ساعتين. الرياضيات في الصباح ديال النهار الثاني من 8 ل 10 دونك فيها ساعتين. الفلسفه في العشيه من 3 ل 5 حتى هي ساعتين. دونك النهار الثاني عندكم غير مواد ديال ساعتين. عندك عاوتاني في النهار الثالث troisième جور عندكم ليكونومي جينيرال من 8 ل 11 3 سوايع، وعندكم لورغا ساعتين من 3 ل 5. كيفاه ما تبدلش التوقيت؟ ما تبدلش. باقي لكم التوقيت هو هذا. هذا. غيطاولوا في داكشي. كيفاش واش غيطولوا؟ زعما في الدروس اللي دابا داخلين ديال الدوره الاولى يعني غيجيو طوالين حيت ما بدلوش التوقيت. ما نعرف، لا كنظن ما غاديش يجيو طوالين، غادي يجيو عاديين. غير انتم خصكم تستغلوا الفرصه باش تجيبوا النقاط مزيانين. صافي نسد هاد لاباج ديال هاد. صافي بروف. واش بانت لكم بعدا ولا لوركا هي الاخرى. لورغا هي الاخرى. واش بان لكم ولا غير يعني كنبقى ديتو على كلامي انا وصافي؟ عافاك نرجعوا دابا للوطني ديالنا. لقيتو ايزابورتي ولكن قول لي بالدوكيومون زولتو. اجبرت الاستاذ واحده. يلا قولها. على سير استاذ كون دوكيمون. دخلت انا، راه دخلت غير بقي معطل عندكم وصافي. Il existe donc des réelles opportunités au niveau des entreprises existant au Maroc et des sociétés nouvellement implantées. شكون هما هاد ليزوبورتونيتي؟ ما الا جاوبتي في الوطني بهاد الجمله هادي راه خطا، لان خصك تقول شكون هي لوبورتونيتي، ماشي تقول il existe des opportunités، لان ما جاوبتيش على السؤال ديك الساعه. Les automobiles sont tapées. واش ما تاخذش داك الاولى ان مارشي ريلاتيفمون بوتي بور اتون اوبيراتور ان مارشي ريلاتيفمون بوتي. فوالا ان بوتونسيال انورم. هاد ان بوتونسيال انورم عرفتي شنو المعنى ديالها؟ ان بوتونسيال انورم صافي فيه واحد القدرات، فيه واحد الكفاءات، يعني المارشي مزيان، ان بون مارشي كي رونفيرم ان بوتونسيال انورم. دونك هذا هي لوبورتونيتي. انا متفق مع اللي غيقول لي مثلا ان بوتونسيال انورم سي اون اوبورتونيتي. اما انت واش تقول لي il existe de réelles opportunités، سي با اون opportunité. شوف عاوتاني الجمله اللي موراها. une grande partie du marché n'est pas encore concédée et reste autogérée. شنو هي autoconcédée autogérée؟ ça veut dire ان كاين بعض المقاولات اللي باقيين كيعملوا السيستم دو ريستوراسيون ديالهم. هاد اسامبل شنو كتعمل؟ كتجي كتقول لهم صافي ما تبقاوش طيبوا نتوما، ما تبقاوش تعملوا نتوما ريستوراسيون، حنا غنتكلفوا. وكيولي كان بحال كتولي واحد لا سو تريتونس، كتولي اسامبل اللي كتكلف داك لو سيرفيس. اي دونك هنا هاد لونتربريز اسامبل سي اون اوبورتونيتي بور ال، بما ان كاين باقي المقاولات اللي ما عندهمش une grande partie du marché n'est pas encore concédée et reste autogérée. صافي تزيد une autre opportunité نقلنا جوج او لا قلنا جوج اللي قلنا هذا بوتونسيال انورم و اوتوجيري. يلا زيد دابا غادي نمشيو نفتشوا على دو مناس. stagnation des prix de vente. Voilà, très bien. Halloula. Là, tu vas une deuxième menace. Les candidats qui obtiennent le diplôme ont un minimum de formation. هنايا كتهضر على لي بيرسون، ما كتهضرش على لونتربريز. انت خصك تهضر على لونتربريز. شوف هذيك الجمله نيت، كمل غير الجمله. souvent trop théorique et succinct. شنو هذيك الأستاذ؟ succinct ça veut dire قصيره. شوف غير الجمله اللي قبل منها عاود. انت شوف هاد الجمله اللي فاش كتقرا دابا قبل منها شنو كاين؟ Les dirigeants d'ensemble Maroc constatent également un problème de formation. Voilà, ça fait problème de formation. هذا problème de formation راه menace. لأن شكون اللي كيعمل لا فورماسيون؟ les écoles. و les écoles de formation ما كاينينش. Donc l'entreprise elle est menacée. عاد تقدر تزيد formation non adaptée aux besoins du marché. حتى هذه menace. شحال لي ستاغ غيمشيو كيعملوا فورماسيون، شحال فيها فورماسيون؟ فيها 6 شهور. و 6 شهور يمشيو يعملوا ستاج.
فورماسيون 6 شهور واحد غياخذ واحد لو بوست غيخدم فيه حياته كامله ما كافياش. ماشي قال لك دابا لي كانديدا كي اوبتيان لو ديبلوم اون ان مينيموم دو فورماسيون. لا بحال كيقول بان الدوله ما كتكوش لهم لي سالاريي ديالهم. زيد ها هي واحد لا بروميير موناس. قالنا دابا دوزيام موناس. يلا ايا في الاول ديال الدوكيومون راه كاين دي موناس. ولا قلتي ستاغناسيون دي بري دو فونت ياك. وي صافي سالينا. صافي سالينا. ديكليفريزون ولا صافي. فوالا سالينا. دونك لقينا دو موناس. نمشيو دابا للسؤال اللي موراه كومبليتي انكس 2. ما نعرف لانكس 2 خصني ضروري نمشي نبين لكم انكس 2. دونك غادي نهبط الدوكيومون نمشي نقلب على انكس 2. فوالا ها انكس 2. انكس 1 جاوبنا عليها ميتيي ميسيون فيناليتي ايكونوميك. دونك هاي انكس 2. غتسناو شويه باش يبان لكم. انا سجلوا هادشي اللي فيها باش نقدروا ديريكتومون في الدوكيومون نجاوبوا عليها. دونك الاولى on vous demande l'illustration qui veut dire la justification de la stratégie de développement du produit et la stratégie d'impartition. Donc ça نمشيو للدوكيومون نقلبوا على الدليل la justification على une entreprise كتستعمل la stratégie de développement du produit ou l'impartition. دونك ديجا بعدا قبل ما نجاوبوا نحاول نذكروا الدرس. اش كيقول لنا الدرس بالنسبه للديفلوبمون دو برودوي؟ كومون اون سي كون انتربريز ديفلوب دو برودوي؟ في الريزومي اللي كنت عطيتكم في ديك الخانه اللي خاصه بالديفلوبمون دو برودوي شنو اللي مكتوب تما؟ هي لونتربريز كتبقى في نفس المارشي وكتديفلوبي البرودوي ديالها كدير لينوفاسيون ولا كتكري اترافير كوا؟ اترافير دو نوفيل برودوي. لا لو برودوي كيبقى نفسه غير اترافير اللي مكتوب في الدوكيومون اللي خصكم تردوا عليه. هو لا لو ميتي كيبقى نفسه. ايمن راه سبيسياليزي راه هاد الديفلوبمون دو برودوي اصلا لا ماشي لينوفاسيون فعلا ولكن اترافير كوا؟ اترافير دي نوفيل غام. هذا هو الكلمه اللي كنفتش عليها دي نوفيل غام. يعني كتبيع مثلا ان برودوي دو بوتي كتعمل ان برودوي دو بوتي بور لا غام تيل لا غام تيل كتبيع دي فواتور دي غروند فواتور دي بيتيت فواتور يعني كتبقى سبيسياليزي. بور لي زوم كتزيد لي فام. فوالا لي زوم اي لي فام يعني كتزيد دوطخ غام دون لا ميم برودوي. والامبارتيسيون باش كنعرفوها باردون ديك اللي 8 ديال الموداليتي اللي كاينين لا 6 اللي قلنا ماشي 8. تقدر تقولهم لنا ايه راك عارفهم؟ partenariat, alliance, franchise, joint venture, groupement d'intérêt économique ou concession. Sous-traitance, cession de licence, franchise. Voilà. Donc هادو كلهم دليل على الامبارتيسيون. انا رجعت دابا للدوكيومون نشوف واش كاين هادشي اللي قلتي شي حاجه منه في الدوكيومون. كنت شفت واقيلا بارتناريا في شي بلاصه. فوالا نمشيو للدوكيومون الدوكيومون الاخير يمكن او ما قبل الاخير. فوالا كاين كروسونس ريغوليير وكاين هاد الدوكيومون ديال فوالا ديفلوبمون داكتيفيتي. شوفوا واش يبان لكم الدوكيومون سميتو ديفلوبمون داكتيفيتي. Votre connexion internet est instable. Ouais, dia instable là ou dit. Vas-y, اقراو الدوكيومون ديفلوبمون داكتيفيتي. شوفوا واش كيبان لكم هاد لامبارتيسيون هاد ديفلوبمون دو برودوي. راه دو استراتيجي اللي خاصكم تلقاوها ديفلوبمون دو برودوي اي امبارتيسيون. En 2013, Ensemble Maroc créé en partenariat avec Server et Atijari Invest. Oui. Oui, qu'est-ce qu'elle a créé? Atlas Server, qui sert l'ensemble des plateaux de repas sur les vols de Royal Air Maroc. Voilà, donc هنايا كاين ان بارتناريا. شنو كاين اخر؟ واش كاين غير هذه بوحدها؟ انا جبرت ديفلوبمون دو برودوي. فوالا هذه كنفتش فين كاين الديفلوبمون دو برودوي. En plus de restauration collective, Ensemble Maroc intervient dans la restauration mixte à travers l'ouverture de son restaurant inter-entreprise de Carré. Voilà, donc هنايا c'est un nouveau produit. Donc un produit الاول ولكن est-ce que le nouveau produit est toujours dans la restauration? Service de restauration commerciale avec voilà. يعني مكتوب في restauration commerciale, c'est-à-dire que toujours dans la restauration. Donc ça prouve qu'on est dans le développement du produit. Avec comme partenaire هنايا واش
ملي قالوا avec comme partenaire de les sociétés station Total كيهضروا على partenariat. لا تما راه لا سوسيتي ان سيرفيس دو ريستوراسيون كوميرسيال ماشي بارتناريا هذا لان هذاك سي ان سيرفيس ايغالمون بحال قلت ان اوتر برودوي مي ان اوتر برودوي دون لي ستاسيون كوميرسيال ماشي بقيناش لي زونتربريز العاديين ديال اندستريال اكسيتيرا دونك كاين لا ريستوراسيون كوليكتيف وكاين لا ريستوراسيون لو كاري دونك هاد لو كاري à travers l'ouverture de son restaurant inter-entreprise donc كاين واحد لو سيرفيس inter-entreprise où la société propose un service de restauration commerciale avec un partenaire au total. Là, un partenaire, c'est pas comme un partenariat. Un partenariat, c'est entre deux entreprises. Quel est le partenaire commercial ou quel est le partenaire de l'entreprise? Une sous-traitance, c'est un partenariat, elle fait la production. La franchise, un partenariat, elle fait la production. Ben, quand on a un partenaire, un commercial, c'est pas une stratégie d'impartition. C'est juste un partenaire qui veut acheter معاه فقط. حيت قلتي ستاسيون توتال كتعطي غير المحلات يبيع وصافي سي با ان بارتناريا اللي غندخلوه في استراتيجي دو بارتناريا ماشي فرانشيز ماشي سو تريتونس ماشي جوين فونتور ايتترا دونك دابا باش نراجعوا جاوبتي قلتي شكون هو لا استراتيجي دو ديفلوبمون دو برودوي اترافير لو برودوي كاري لو كاري وايمن قال لنا بان اسوما كري ان بارتناريا افيك سيرفر اي تجاري ماشي ايمن الاستاذ محمد اسمح لي اتلاس سيرفر هاد اتلاس سيرفر بحال قلتي ان بارتناريا سي اون انتربريز هاد لونتربريز هادي elle est créée en partenariat entre serveur et التجاري انفست et donc هنا هاد اصاب ماروك عملات ان بارتناريا entre ces deux entreprises وهذا هذا استراتيجي دامبارتيسيون دونك احنا جاوبنا على ديفلوبمون دو برودوي وجاوبنا على لامبارتيسيون ندوزو دابا السؤال الموالي كيقول لنا عاوتاني وي شنو الفرق ما بين بارتناريا وهذيك الانتغراسيون فيرتيكال l'intégration verticale ماشي بحال le partenariat لان le partenariat les deux entreprises اللي كاملين partenariat كيبقاو autonomes يعني كيبقاو عندهم استقلاليه الماديه ديالهم ستادير كو حتى وحده ما كتدخل في الكابيتال الاخر لان الا قلنا لان غير نكمل لك الا قلنا انتغراسيون لانتغراسيون فيرتيكال هوريزونتال راه لونتربريز كتشي لونتربريز اخرى دونك لونتربريز اخرى ما كتبقاش عندها الاستقلاليه ديالها دونك لو بارتناريا حاجه والامبارتيسيون حاجه وحنا في التكست كيفاش غنعرفوا بلا يعني بقاو انديبوندون ولا يعني لا باسكو هنا السيرفور هي التجاري انفست شوف معنا Atlas Server qui sert l'ensemble des plateaux de repas sur le Royal Air Maroc يعني ان هاد Atlas Server سي بحال قلتي جوينت فونتور لان شنو هي جوينت فونتور جوينت فونتور هي شركه فيها 50% من شركه اخرى و50% او لا ثلاثه الشركات غيتجمعوا وحده تجيب 25% تاخذ 25% دونك شنو عملت دابا هنا اصوب ماروك وكاين شركه سيرفر 40 دقيقه ربط التالي كاين اصوب ماروك كاين سيرفر وكاين تجاري انفست هادو بثلاثه بهم تجمعوا باش كرياو هاد الشركه سميتها اطلس سيرفر واطلس سيرفر هي اللي تكلفت كتعمل لي غوبا في رويال اير ماروك دونك هادي سي جوين فونتور وهي جوين فونتور سي استراتيجي دامبارتيسيون سي با استراتيجي دو بارتناريا داكور وهاد الاستراتيجي ديال جوين فونتور راه يقدروا يذكروها يقول لك جوين فونتور يقدر ما يذكروهاش خصك تنتجها لراسك لان شنو هي الديفينيسيون جوين فونتور ديفينيسيون جوين فونتور هو شركه عملوها شركات اخرين اما لامبارتيسيون حاجه اخرى اما الاستراتيجي دانتيغراسيون حاجه اخرى علاش الانتيغراسيون شركه ا كتشي شركه بي ودونك هنا لوتونومي كتزول كتولي ديك الساعه التبعيه داكوغ غندوز دابا السؤال الموالي قربت 40 دقيقه تسالي هذا السؤال تري سامبل هذا السؤال هذا السؤال 5 calculer le taux de variation du chiffre d'affaires en 2014 par rapport à 2012 دونك تجيو لهنايا الدوكيومون اللي فيه لي شيفر دافير ما عملناش ليستراسيون دو استراتيجي دو لامبارتيسيون كيفاش ليستراسيون دو استراتيجي دو لامبارتيسيون وراه هي اللي عملنا فاش كنت كنشرح دابا بان كاين جوين فونتور بارتناريا صافي كيبان لكم الدوكيومون ديال شيفر دافير يلا تقدروا دابا تقولوا لي كيفاش تحسبوا لو تو دو كروسونس en 2014 par rapport à 2012 كتعملها حتى في ليكونومي جينيرال
شكون اللي يقول لي هو القاعده؟ بحال طو دو فارياسيون فوالا في واحد تقول لي موان في ذكر لي 0 ولا في قاعده. 0 فاصون. فوالا يعني غتاخذ شحال غتاخذ لا فالور ديال لو شيفر دافير. 2014 و 2013 ياك. فوالا تاخذ شحال لو مونطون؟ نعملو 202 ناقص 157 على 157 لا لا فاصون. لا خطا، لان السؤال اش كيقول لك؟ السؤال اه كيقول لك entre en 2014 par rapport à 2012 ماشي par rapport à 2013. وصافي غنديرو 202 ناقص 87 على فوالا 87 في 100. فوالا صافي. انتربريتي لو ريزولتا. الا كانوا في شي دوكيومون كيقولوا لنا علاش تزاد الشيفر دافير غنانتربريتيوهم راه نتوما، عطاوك وإلا ما الدوكيومون كانش عطاوك نقولوا الدوكيومون وعطاوك لا كروسونس ريغوليير، عطاوك لو نومبر دو روبا، وعطاوك بان لا كونكيت دو نوفو كونترا. وصافي نقولوا تزاد بسبب ديال هادشي اللي داروا هنايا فوالا دونك و هنايا l'augmentation ديال 2000. النومبر دو روبا اكسيتيرا. غتهضر عاوتاني على البارتناريا، هاد لا كرياسيون ديال وي. اتلاس سيرفر اللي عنده بارتناريا م- مع واير ماروك. غتهضر على م- هاد لو راشا دو 49% دو لا سوسيتي ا دو با اللي وي. كتعمل الماكله في لي كريش دونتربريز. م- غتعمل عاوتاني هاد لو كاري، هاد النوفو برودوي اللي ظهر اللي ما كانش قبل، اه لو ريستوراسيون انتر نوفيل انتربريز. سوسيتي. يعني فوالا نوفي سوسيتي، يعني غادي تستعمل كاع هاد المعلومات اللي كاينين في هاد دوكيومون ديفلوبمون داكتيفيتي وكروسونس ريغوليير بوغ م- انتربريتي هاد لوغمونطاسيون دو شيفر دافير. نمشيو للسؤال 6. السؤال 6 كيقول لك relever deux indicateurs quantitatifs de croissance. عقلتوا على هاد لي زانديكاتور كونتيتاتيف دو اه كروسونس؟ اه شيفر شكون دافير فوالا لو شيفر والريزولتا دافير، داك والبار العدد دو اللي يخرج لك مارشي. غتستعملو، وشنو غتستعمل اخر من غير هاد لوغمونطاسيون ديال الشيفر دافير؟ الا عطاونا الريزولتا ولا البار دو مارشي ولا النومبر ديفيكتيف. ما عطاكش من هاد المعلومات هادو. شوف الفوق مثلا في وصافي الدوكيومون الاول نديرو واش لهم كاين غير شي معلومه في الدوكيومون الاول. الدوكيومون الاول اللي قالوا ما كاين حتى شي شيفر، دونك ما يمكنلكش تزيد هاد لو دوزيام انديكاتور دو كروسونس. نشوفوا في الدوكيومون الاخير واش كاين شي شيفر عاوتاني. عندنا هاد 25000 غوبا، نقدروا نستعملوا هاد 25000 غوبا كيبان لكم؟ ما بالكمش هاد 25000 غوبا واش نقدروا نزيدوها؟ ولا ما نعرف نقدروا نزيدوه وقيلا. Voilà, donc غادي نستعملوا هذا soit 5 points de vente avec 27000 repas حتى هو انديكاتور كونتيتاتيف، ونستعملوا هذاك ديال الشيفر دافير اللي خرج لكم. شيفر دافير. دونك فوالا حنا لقينا دوز انديكاتور. ماشي ساهل كيبان، صعيب كاع هذا الوطني هذا. دونك حتى الوطني غيحط لكم بحال هكا غيجي ساهل. حاولوا تجيبوا ان شاء النقاط الله. وصافي. لانكس 3 دابا نهبط الدوكيومون نمشي لانكس 3. كنهبط لانكس ديما كيجيو في الاخر. فوالا l'annexe 3 ها هو. في l'annexe 3 خصكم تقولوا l'illustration de la croissance interne, l'illustration de la croissance externe وتعطيو la modalité. عارفين لي موداليتي ديال الكروسونس انترن واكسترن شكون هما اللي كاينين؟ الموداليتي ديال الاكسترن كاين موداليتي جوريديك وفينانسيير. فوالا وانترن كاين لانفستيسمون. صافي غير l'investissement ولا l'augmentation de la capacité de production حتى هي investissement. وفي في الاكسترن غتقلبوا على دي بارتناريا مثلا، غتقلبوا على هذوك الاستراتيجي دامبارتيسيون كاملين. لو بي ا فوالا هذوك فينانسيير حتى فاش كيطيحوا. انا كنشوف الوطنيات دابا تقريبا بروف كاملين. انا ما عرفتش واش يقدروا يعطيونا الديفينيسيون ديالهم ولا شي حاجه بحال هكا. لا هو هذوك الاو بي ا وداك الشيء كيتسموا ديك لي موداليتي دو كروسونس فينانسيير. قلت لك انا قليل يعني من 2010 و2008 وداك السنوات اللي قدامين فاش كانوا كيحطوهم. من 2010 ما بقاوش كيحطوهم، يعني الا رديتي بهاد الوطنيات ما بقاوش كيحطوا هذاك لو بي ا لو بي او هذاك لو بي في. ولكن هذوك لي فرانشيز هذوك كاع لي استراتيجي دو بارتناريا كلهم هذوك كيتحطوا في الاكسترن. ما نعرف حيت دابا يخلونا غير البارتي الاولى يقدروا نتوقع منهم اي حاجه. واخا نمشيو دابا نحاولوا نجاوبوا على هاد لي موداليتي ديال لا كروسونس انترن و اكسترن في الدوكيومون. دونك نطلع الدوكيومون عندكم جوج اهداف. جاوبوا على لا موديل ليلوستراسيون، يعني تقولوا شكون هو ليلوستراسيون، وانطلاقا من ليلوستراسيون تقولوا شكون هما لي موداليتي. دونك ها هو الدوكيومون قدامكم كيبان لكم مازال؟ الدوكيومون الاول لا الدوكيومون ديفلوبمون ديفلوبمون داكتيفيتي.
Le document le fait la présentation de l'entreprise. يلا interne. كتعرفوا الفرق بين l'interne و l'externe. شنو la différence? الانترن كدير l'entreprise كتaugmenter la taille ديالها à partir de ses propres moyens de l'investissement. Voilà. Ou l'externe كتشري شي entreprise Voilà. اخرى ولا les actions شي entreprise اخرى. Voilà. Et دابا شنو خصكم تعملوا؟ تجبدوا لي une phrase فين كاين شي investissement باش تبينوا l'interne. إلا كانت l'entreprise ما عملتش investissement حاجة أخرى. دارت ديك nouveau produit ما يعتبرش investissement. هذاك le nouveau produit c'est pas un investissement physique. راه قلنا بأن l'investissement ça doit être un investissement physique. يعني شي حاجة اللي une nouvelle usine شي حاجة اللي كيتبان في l'entreprise. حتى un nouveau produit تقدر تعمل un nouveau produit avec les capacités de production القدامين. أو شرات l'achat de 89% de la société à 2 points. هذه فاش غتدخلها في l'interne ولا في l'externe؟ externe. l'externe. Voilà. لأن هاد à deux pas. نقراو غير la phrase. نقراو. Astamart propose un nouveau service avec le rachat de 49% de la société à deux pas. هاد le rachat. واش هي حطت فلوس ودخلت في 49% وغير لو سافوار فير ديالها؟ لان هي راه الا شفتوا هاد لونتربريز هادي سميت هاد لونتربريز هادي او لا هاد لو سيرفيس هذا لا جيستيون دي كريش. دونك هنا ملي كنشوفوا هاد لا كرواسونس هادي elle s'est fait à travers une nouvelle filiale de l'entreprise. يعني بحال قلتي l'entreprise elle a investi dans une nouvelle filiale. Donc c'est pas un investissement. Quand on a un investissement on نقولوا بان interne ولكن c'est pas un investissement. C'est l'entreprise qui s'est développée dans le capital d'une autre entreprise. لأن à deux pas. Est-ce que c'est un service ou une entreprise? C'est un service. La قرا مزيان la phrase. En 2014 un nouveau service avec le rachat. Service. Oui, ولكن à deux pas. كنسقسك انا à deux pas. قول لي à deux pas شنو هو؟ Est-ce que à deux pas est une entreprise ou un service? قرا la phrase مزيان حتى الاخر ديالها. À deux pas, c'est quoi? C'est une entreprise. Voilà, une entreprise. La phrase. Astamart propose un nouveau service avec le rachat de 49% de la société. C'est la société à deux pas. Donc là, quand une entreprise entre dans le capital d'une autre entreprise, est-ce que c'est une croissance interne ou une croissance externe? C'est السؤال دابا. فاش غتحطوها؟ Externe, croissance externe. علاش؟ لأن même si l'entreprise a effectué l'achat avec ses propres moyens, elle n'a pas développé ses propres moyens de production à elle. Elle a